فرحي واد محسنت هاي عوا أبا الله نحرسته لكن دخل كيس عوا إنه هل كان كفلا قينا وأي فرح دانيك هذا يقول السود دوو بوغن سويال كورباهين تصومالي ذا محمد آدن حرسي تيرا أو تففتري أما يسكت برندي خالد معو عبد القادر من كلو أسوغنا أضي آد لوو قرن يورباهين تاه وأي تيرا صاحب آيان سيدا آن فيلا ينا أو كغتغي قرالكي أو كغتغي ينا أسوغ لما يسترو بلانتين أو أوفي وكا بوغاسو بوغاسا كسوا بحي عاو خالد إن لما جوغو وأنا أقول لك أن هذا المكان مهم لكن أنا أقول لك أن هذا المكان مهم لكن أنا أقول لك أن هذا المكان مهم لكن أنا أقول een maanta waxaa sheegayna buug aba barabnaana falanqeyna ma waxyar ka sheegno inta akhrisay waa akhrisay inta akhrinna insha Allah waxa rajaynaynaa inaan akhrisiin insha Allah een aba horta ilaawna xaristo een dad badan way yaqaanin hadda uma baahnaa faahfaahin ween nisiyo ama waxa ku ogeeyeen waagi Soomaali burburkii ka hor burburkii ka dib universal tv ku ogeeyeen een programka oo dadka badanaa ku yaqaanin waa folk fall een ab horta saxaafada muddo badan ba ku jiray oo 40 sano ka badan ma garatsay een ama haato burbur record ama kadib ilaa intuu ka dhimanayay een uu ku jiray warfaafinta ama warbaahinta een programyo ama tv badan ba ku ku aragtay ama ETR la dhaho University TV iyo inta ugu dambeysa hadda Puntland TV oo wuxuu ka ahaa agaasime een agaasime wuxuu ka noqday horta Radio Muqdisho een marna agaasime wuxuu ka noqday warbaahinta wararka Soomaaliyeed oo Sona een saashayna TV badan boo waa ka aragtay ama waa ka maqasheen ama raadiyo ka maqasheen ama intaas ba aad baad mahadsantahay marka aba wuxuu ahaa qof warbaahinta Soomaalida aad loo yaqaan sax tii hore iyo tii dambaba sax bal xusuusii aad ku xusuusato intuu ka shaqeynayay London oo aad ku aqlisatay maxaa ka mid ah xusuusii kugu wanaagsanaa ee aba aad ka xusuusato horta aba danka shaqada un baan ka hadlayaa ha shaqada ha in aba horta shaqadiisa horta wuxuu ku ahaa nin jecel horta shaqadiisa inu dadka Soomaaliyeed ama umada Soomaaliyeed inuu runtu u sheego warbaahinta horta waa u kala baxsan tahay inta hadda socotay inta horeba shaqadiisu wuxuu ku ahaa howlkar always wuxuu jeclaan sa sheego umada u sheego ama waaniyo ama ma garatay inuu runtu u sheego waxa socda ama waddanka ka socda ama adduunka ka socda always ma karatay wuxuu ahaa nin oo maxaa la dhahaa always shaqadiisa fast oo ka dhigi jiray aabu xarki jiray isagoo always 7 days a week ama 6 bari ama 7 bari week anuu hore gadaal u socday anuu shaqadiisa qabto especially program kan folk fall into soo duubo waxa arki jiray isagoo edit gareeyo oo soo guriga keenay oo fiirsaday adana ku celiya TV-ga Universal hadana oo haddana asagoo markii la soo daayo buu wuxuu nagu qasbi jirayna fiirsano si anaga dhan u sheegno waxa qaldan iyo meeshu ka qaldamay soo programka dambe wuxuu ka saxo ma gartaan wuxuu ka barto insha Allah waad baahsan tahay aabe anigu markii ugu horeysa halkan aan kula kulmay 2013kii bay ahayd kadibna sanado badan baan ku arkay soo halkan imanaya qof wuxuu ahaa si joogta noola socda labaduba hooyaday aabeheba marin calmiyeed مريع الموت الله نحر استيدنا هل كان وان كل كلمي يدرا انه دعينا الهي انه جنده كورا بيو ان شاء الله مركا اينو نيمادو مركا بوغان
بوكني وبوك وين أو مدل أو أروريني أبى صح أدوك ما أوجد مركو قرية وح ما كوجد خرت بعمل شيء كريم ما أوجد لاني and وعيه دبل مكو حنون سدبو إيشي جوين بوك بقرية وحنا همي همي جيجن وحويني صوب حل أنا ونول لكن إله ما قدرن إن تاس إهد وات كشيء كيستن وات وات لسعتي ها ها وح إيفر هذا عاوة أديكو هنا أديكي عاوة صوب عندك إيشو خالد معونا وجعلان لأنه نلجوجو إلهي إذن كي سجنا إنه مرة هل كان كأنه أسقى أرجنه وانجعلان لها أذ بدو ما سنت هاي مرة واحد يقشع كيسا هبراعي بوجر مرة القرية اللامري بوجر وبوج وين أو ماركتي كل خالد معو واتقارنا سجنا بسحب كسبها بل واحد يجي ورنتها هبراعي اللامري بوجر مرة القرية محاكو بحاي محو وقتي القرية وقتي بدن باكو بحذي أنت أنا أقولك لما أسمع أي شيء كي إن information بدن سوورة بدن أو إلين بوجو حكوس أبسي يعني ورباهن تسو ورباهن تحسو مرتين stages كل دوين وياي كل دوين هام وياي كل دوين بسو مرتي أما هان قطه تي راديو تي تلفزيون تي أهاتو newspaper سير نقطة با وحنا قطة إنه information كدنا لما أنا سكوسو أروريو مكو collectively سكوسو أروريو وغادرني وحدن وهايو بمركز وحو قالينو إذا قالت أشيغو يريبوغو واتيارو وحو باحانا أنا تففتن أم إديت كريسد مركا خالد وسيهاي أو أبو ل... ها ساقو بوضا شاكيستين وانو جوغ مكي رأيغان كسو أما ايدير كان كسو وكاين ايدير كان وبوغو قرو een markii hore waxa uu ku dhalisay buugan uu qoro wuxuu arkay baahi jirto ee dhanka ummada Soomaalida inay jirin buugag badan oo warbaahinta muurafaafinta ka wada hadleysa in ummada Soomaaliyeed aga faa'iideeyo jiilka dambe ama jiilka hore qofka danaynaya inuu wax ka barto saas buu ahaa hamigiisa wa ilaahi mahdi wana farxad khalidna aad baan ugu hambalyeynaa asagana wa shaqo xoog leh oo هو صاحب بلنتي كسب حي إلى يجري حسناتك كسي سجنا بوكان أدو مركو صاب حي وهذا آخر شيء ها أنت آخر كلام كيف فهمي كلام وأنا آخرين وهذا آخر شيء إنك استنى ورباهن تكشرين إن الصومالي يعني أنت بكر أني الصومالي يعني أنت مخلص ونكسين يا الصومالي قالوا أدو ونكسين إن شاء الله واحد ما شاء الله وآخره واحد كيف فهمي كنا كيف فهمي مقولته هي إنه أباه واتقين ده أباه وين وأنا سد وين صح وحاي مركاتي أنت كورا أنكو أركي سوكو خيني هالكان بوكان مركات آخر سي برشا عصب مكون نقد أبي وحيالا بدون أظهر وين ها وحيالا بدون شيء كوين كل تدوين بكوشر أو أصعب صوم مري نفتر كيسة واجي بربر كي كهر يا كدبة شيء كوين ونصعب أنا أما وقتي أنا كوهي لنا وذا كوذا شيء كيس نوصل ده لغيابة فهمينين ها بكوشر عن آخري دنك حتى بكوشر تسوقانتا أما فنكا بكوشر تاسعنا إن شاء الله وح بدن با ضد بدن كبرت ضد عن وجهك أقول بس أما مسير كأخان با وح بدن كبرت بوكا مركا أبي يا صاحبي بدي أنت لا شقين سي كل بوكا نتك كهليسة ها أت بدو ما سنت هاي أعتقد أنه وان كوه هم بليانة ناينا بس كي أبى أو نوفر ده بوجينا أتصاب بندكتي وبوقي ملأ بوجو نويا لا وحنا ذكر عصنا يا وبوقتي قدم به صاب حا بوقت نوع عن بوقت عادي ما هن وبوقت علم بارد الوقت ذيك سنكره تحرع نوعن كره فضلا هلا تاجره قف كي أودينه سقو قاطه قف كي قف كلا وقاضية حقيقة لقيها ليا مركا عاوة مركا إنه هالكان كوخلا تغنى بوغان إن ديتالز كيغا كوشرتا بوغا وايقا سوحرير كتير نمبر كيغا ميميل كيغا بوغا لقد حليا كوشرا ها بوغا لحليس بي كوشرتا ديتالز كيهليس بلوغا بلوغا كوشرتا أما إيميل كيغا أما نمبر كيغا إن شاء الله دادكا أونا كيهلين أما كرادين واما كوايبا إن شاء الله علي ناجي واجوغا هادي علي ناجي ليا قانو علي ناجي و سوّر قاضي ولا صهاد لي كرتين إن شاء الله سيد وجود أقصى بدل ما هي لسين إن شاء الله أت بدو ما حسن تها فرحية ما حسن تها فرحية أنا أقول أن يعني أصحاب فوق بعضنا هين مر باش غدنا الوضع قريب
مربع نكود هولغا لي إذا عدي مقدشو وأن شنو غني ماذا حبانو نقضي سنة ماذا حبوا مركز دمية نقضي حفيز كورك أيانك هذا فتير إديتر سنة رجع ورك شجع وها مركز دمية دي مقدشو أيو ماذا نقول نقضي قف أخلاق ذا يأسدودن ك iyo qiyamka ragii rashiid u bixiyay qayasoor aad iyo aad u qadariyay buu waan xasuustaa maalin anagoo aan warkii ka wada shaqeynayna ana aan tarjumayo isna u sheegayo ayaa adiyada maantaba iyo yaani kibirka dhafurta bulshada ka taagan dhulka Falastiin markaa boo taagnay warkii waa item ku saabsan oo la leeyahay أسكر إسرائيليين أي أضيال فلسطينيين بي كرباشين إساقا وحا كويناتي أضيبا لكرباش كرا إريق إلوان حسوس طار رحمة الله عليه إله وحا نحشاني وحا نقدرين بروجي أضيبا لكرباش مركا نكا عين كاس قيم كيش إيو دي كمو رمي كرو ددال كيش إيو شغضة يعني معنا هايلا الذي يميزها كلا ذي وحصورنا لكن يعني وحويا حسوس ذي انت هن والله أنا أقول لك إلا وين أيوه هي إلا هي الرحمة دي سواسعة أفرق اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده السلام عليكم ورحمة الله وبركاته من كان لقى هذا أيها إلا وحبا كلا ما حييه يا سوك عينا هلكن كلمة كلا هذا كلمة إيقا باقاتي أو حي إيقا باقاتي غيري دي سيبارن شوغين تيه آن أوران لها مالين تا إيقا باقاتي بان كما ودا دبتهي كارا إيمر قولا كورانيا وحسوس كليا رحمة الله عليه إلهي هاو نحارستو مركا أو شيغا يو محمود شاق دلمر مركي وجوه الرئيس الشقادة للقرى أنا جوان شقيني ورفافين كمان شقيني إن ميل كلاك شقيني ويو أي سيحجروا الله حيان إسلام مالمها سامي سبرمي لمدو دبا إلا تانية مالين تاساحيب عن نوحين مدى أنو كلا راقني وأنو كلا مغنين مركي دوليدو لقو كلا قحي حال كاني معاوة شوقنا أيانو مركي دمكو كلاني كلا كيجي كحيقي kayegi hore halkan baan ku kulanay oo aan isku farxnay oo aan aad ugu farxay waan la socday intii ka dambeysay dhow jeer baan halka kan ku kulanay ilaahay uu naxariiste wuxuu ahaa warfaafintan marka la yiraahdo wuxuu ahaa shakhsiyad gooni ah buu ahaa warfaafintu waxay leedahay ixtiraam qiyam bay leedahay qaysoorkii uu ugu sheegay ilaahay Rashiid Baabixiye waxay leedahay objectiveness inay noqoto dhexdhexaad inay noqoto dhinac walba inay xeeriso in aan qofkan ku waramayo aanad ka dareemin inuu dhinac u xaglinayo uu ku waramayo runta kuugu waramayo erigu ay ku koobmaysaa waxa weeye qofkani inuu runta kuugu waramayo inta uu ka warayo runtuna way dhinacyo fara badan tahay way badan tahay oo runta qofku ma wada ogee أنت أو كهية إنه سوينا أحسن كوج ورمو. ورك إيو رجلي سنة إنه كلا سعره. تنبان مركا كبرتين. وأن آدي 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 هو قدر أنت لو احترام تري. أخلاق بولها أنجح بولها وحولها مركا كسوة بحده قف آد إن أدل فريسة طلا شيء كيسة تجعلي سنيسو. إلهي هون حريستو. Sidii iga baaqatay uu baan uga jeeday intaasan oranaya ilaahay uu naxariisto